Salut tout le monde, j'espère que vous allez bien. اليوم جيتكم موضوع جديد على le sommeil. النوم. Vu que le thème il est un peu long, غادي نهضروا على le cycle du sommeil, puis on passe à des troubles du sommeil. وفي التروبل عنا deux parties ولا deux chapitres. عنا la dysomnie, c'est-à-dire الخلل في الرقاد, soit une hypersomnie ترقدي بزاف, soit insomnie ما ترقديش بزاف. Ou d'autres chapitres, c'est la parasomnie. اللي صرا فيها des cauchemars, etc. Donc اليوم قلت ندير غير على لو سيكل دو سومي باش لو فيديو ما يكونش طويل. هكا نقسم الموضوع نقسمه على بليزيور بارتي. قبل ما نبدا في الموضوع معني غير نقولكم ديروا جيم وابوني على الشين. كما تعرفوا كاع le sommeil est indispensable à la vie dans le plan physique et dans le plan psychique. معنا النوم ضروري في الحياة من جهة جسمية ومن جهة نفسية وعقلية. Chez l'adulte, le sommeil est organisé en cycle. ماشي كيما les bébés. Les bébés ينوض يفطن. Alors que l'adulte, le sommeil تاعه il est organisé en cycle. Le cycle فيه 3 stades. فيه le sommeil léger, le sommeil lent et le sommeil paradoxal. Et chaque nuit comporte 4 à 5 cycles. في ليلة واحدة عنا 4 حتى 5 cycles يتكرر. La durée de chaque cycle dépend de la personne, donc varie. هنا قالوا de 1 heure jusqu'à 2 heures. La moyenne 90 دقيقة. On commence avec le sommeil léger. كما راكم تشوفوا هذه دورة واحدة ورا هذه زوجة وراهي تتكرر. هذا سي ليفاي تكوني فاطنة. هنا مين بديتي ترقدي. هذا لو سوماي ليجي فيه دو ستاد. فيه ان هنا و ان دو هنا. من بعد تروحي لو سوماي بروفون. مور سوماي بروفون تطلعي لو سوماي بارادوكسال. بصح كما تشوفوا هنا طلع سوماي ليجي ومن بعد طلع سوماي ليجي ان دو ومن بعد طلع بارادوكسال. بصح مين ديجا هضرنا على سوماي ليجي قبل ما ندخلوش في المرحله. دونك عندنا 3 parties 3 étapes: sommeil léger, profond et paradoxal. نبداو بالسومي léger. Le sommeil léger عندنا un 1 ou un 2. نبداو بال 1 1. 1 c'est quoi? C'est la transition entre l'éveil et le sommeil. في هذه المرحله شي يصرى؟ le cerveau ou bien l'activité cérébrale diminue lentement. معناه العقل تاعك صاي يبدا جو تغوصي، ما تقيش تخمي في هذيك المرحله سي بون تبداي تغوصي. هنا ما راكمش راقدين، هنا راكم بين وبين سي لا ترانزيسيون. قلنا l'activité cérébrale diminue lentement, donc le cerveau émet des ondes موجات alpha qui apparaît dès que vous fermez les yeux, puis il glisse vers des ondes θ et non pas bêta, c'est θ. Il y a donc aussi une amplitude et la fréquence faible. À part l'activité cérébrale, le tonus musculaire diminue graduellement. Vos muscles se détendent. Pour certaines personnes, يحسوا روحهم باللي راهم باغيين يطيحوا من لو لي. toujours راني في stade N1. بمعنى بلي لو مسك تاعك صاي يسترخى، عقلك لو سيرفو راكي تغوصي، المسك تاعك يسترخى. و pour certaines personnes ماشي كاع الاشخاص يحسوا روحهم في هذه المرحله غادي يطيحوا من السرير. صفه واحده اخرى، les yeux bougent lentement sous la paupière باسكو هنا مازال ما ترقدوا، راكم بين وبين دونك عينيكم مازالوا يزغدوا. puis
directement تهودي تدخلي في لو sommeil léger stade 2. Le stade 2 ملي توصلي هنا c'est bon, c'est le stade de confirmation تاع le sommeil. مي راكي هنا c'est bon هنا راكم راقدين. نروحو le sommeil profond. Donc قبل ما le sommeil léger occupe 25% de la nuit. Le sommeil profond occupe 50% de la nuit. شي يصرا في هاد sommeil profond. Durant ce stade, vos neurones se synchronisent et se consolident votre mémoire. Ce stade vous permet de remémoriser d'un fait. Genre, بمعنى في هذه المرحلة انتم تعقلوا على الأحداث. malgré شوفوا هنا l'activité cérébrale elle est lente. هنا عقلكم سي بون هنا راه يقيس هنا سي بون راح فيها هنا راكم dans le sommeil profond. بصح لا ميموار تاعك تعقلي على الحدث permet de remémoriser d'un fait. و aussi في هاد المرحلة تصرى la récupération physique de l'organisme. حتى لهنا باش تصرى الراحة الجسدية. هنا تصرى الراحة الجسدية تريحوا physiquement. D'autres points, c'est le moment le sommeil profond, le moment où il fraise les hormones de croissance. وشي تاني إزالة les toxines qui sont accumulées au niveau cérébral. هنا عندنا إفراز les hormones de croissance. Donc نوريكم هنا les ondes كيف راهم les ondes. هنا le sommeil léger les ondes راهم غير تماك قلنا عندنا l'onde alpha. Donc l'onde alpha l'amplitude تاعها et la fréquence elle est faible. هنا les ondes sont plus lentes et plus emblées. Donc dans cette phase, dans cette stade, عندكم un risque تهضروا على vos secrets. Donc عندكم تنجموا تهضروا على les secrets تاعكم تماك. وثاني في هذه المرحله كاين اللي ينوض ويبدا يدور في الدار ويهضر هضره ما كاينش هضره كيما نقول لك entre parenthèses دابا حمار الليل. عارفوا بلي راه في لو sommeil profond. شوفوا le réveil pendant cette phase vous donne le sentiment d'être fatigué. C'est pour cette raison مي يقولوا باللي لا غيمي تقيلوا ما طولوش. علاه هذا لو سيكل لا دوري تاعه حوالي 90 دقيقه. انتيا مي ترقدي ساعه دونك 60 دقيقه راكي ترقدي 60 دقيقه ولا ترقدي 45 دقيقه ولا 40 دقيقه المهم طولتي في الرقاد في التقياله وتنوضي تحسي روحك راكي مدقدقه. علاه تحسوا روحكم مدقدقين مالغي راكم راقدين ساعه سوفيزونت جوغ تقولي ساعه ومازال تدقدقه باسكو راكي قسمتي لو سيكل تاعك. شوف الاولى قسمتيه والزوجه وين قسمتيه ما قسمتيش مام هنا قسمتيه في السوماي بروفون مالغري قلنا اون ريكوبيراسيون صرا هنا بصح باش تنوضي في هذه المرحله اون فاتيك. وكاينين اللي يرقدوا يقيلوا بلوتو ويطولوا باردون ديزولي على هذا الحدث اللي صرا معليش نكملوا. قلنا بلي durant le sommeil profond عندنا une récupération physique بصح الا نوضتي فيه تصرى لك دقديق لا فاتيك اكسيتيرا. وقلت لكم بلي في التقيال كاينين اللي يرقدوا ومين ينوضوا يقولوا مالغري رقدنا بزاف بصح نوضنا اون فورم. علاه باسكو هما ما ناضوش هنا كملوا لو سيكل تاعهم ناضوا هنا ومي كمل هنا سي بون لو سيكل ناض. هذه لا ديفيرونس اللي يقولك باللي نرقد انا بزاف نقيل بزاف بصح نوض اون فورم وواحد اخر يقولك انا قيلت بزاف بصح نوض مدقدق. انت نوضت هنا وهو ناض هنا. هذه لا ديفيرونس. نكملوا دروك
نروحو troisième partie c'est le sommeil paradoxal. شوفوا le sommeil paradoxal عاود من sommeil profond طلعت حتى لهنا c'est-à-dire فاتت le stade 1 le stade الأول N1 تاع le sommeil léger. Donc durant cette partie que les apprentissages moteurs de la journée se consolident. Le cerveau effectue une remontée vers le sommeil. le cerveau هنا قلنا كان عقلك راه بعيد وهنا عقلك سي بون بدا قلت لكم هنا لو سيرفو تاعك يبدا يتاكتيفا باسكو راه قريب ليفاي. دونك عندنا كوا عندنا une activité du cerveau alors que le corps تاعك الجسم تاعك il est quasi paralysé. Donc le corps تاعك il est immobile. C'est pour cette raison سماوه le sommeil paradoxal à cause de ce paradoxe. Et aussi le sommeil paradoxal يعيطوا له REM. R c'est rapide, E c'est eyes و M mouvement. هذه en anglais. J'espère que ça يصلنا لآخر الفيديو. إن شاء الله يكون استفدتكم. لا بغى حاجة قليلة المهم تستافدوا منها. Moi je partage avec vous les informations. نتوما essayو تبارطاجو هذا الفيديو باش يوصل كاع الناس تستفاد لا بغى غير بالقليل. ما عليا نقولكم غير باي باي. انتظروني في الفيديو اللي جايين على لي troubles du sommeil.